پدا عیب بہ مردمانی۔ باندر یکے رگ ٹگلی۔ پدا نہ، دریں خبر، دریں نیکیں برباد کن۔ چہ ایشی کہ اللہ رب العزت آرا وجنودی بدنت تو آئی دلگوشا گوں ہمے کارا بکنت تو آ پہ کسی محتاج مبی، خیر له من ان یسأل الناس اعطوه او منعوه۔ اے بہتر انت بھائی۔ واجہ ما اہتگوں منا بدلی وامی پنڈگی واجہ نی۔ واجہ کار چاکرا مزنیں امیتی پمشا بغیر اللہ ذات چہ کسا امیدوار ہم مبے کہ مدد۔ یک کسی اگر چیزی داں، اللہ توفیق داں، گڑا ہما۔ بلے پہ وتی جندے ذاتا لوٹگے بدلا اللہ پاک اچ عمل راضی تر بی۔ برو مردمان جست کن، داتش یا نہ داتش، ہمانی مہربانی۔ اے نہ۔ وتر پر آیان دور مدے۔ ادا بیا۔ حکیم ابن حزام صحابہانی جماعت ءِ تہا یک مزنیں نامے ءَ، مزنیں خاندانے ءِ، ٹوہیں شرفداریں سرداری بوش یا مزنیں شخصیتی۔ اشی قصہ ءَ بچار۔ سیدنا حکیم ابن حزام رضی اللہ عنہ فرمان کن، سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فأعطانی۔ من شت چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چیزے لوٹت، یا رسول اللہ، بدے توشگ موشگی۔ فأعطانی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم من دات۔